بیز بو فرشلری بوردا تولید ائله‌ییریک. بونلاری بیز ائله‌یه بیلیریک مارک مراغه ووراق، صادر ائله‌یک. بیر ده بافنده مارکی سالمیر، ولی بیز اؤز تولیدلریمیزده هامیسینین مارکی واردیر. مارک مراغه. حاضر بیز مارک مراغانی ووراق، مراغانین آدی ایله وئرک سیزه تحویل. بو دا هانا. باخین، دقت ائله‌یین. گؤرون نمنه توخونوب مراغدا. بونا گئده‌جک قوما بیر دنه مارکا سالاجاق، دئیه‌جک تولید قومدور بو. یوخ، تولید مراغه‌دیر بو. مراغدا توخونوب بونو، زحمتی مراغدا چکیبلر. بونا قوم زحمت چکمه‌ییب. بویور. بو قوم بافتی دئییل، مراغا بافتیدیر. مراغدا زحمت چکیلیبدیر بو. مراغدا توخونوبدور بو. بیز حاضریق بونلاری مراغانین مارکینی سالاق، مراغانین آدی ایله صادر ائله‌یک سیزه. بونون پشتوندن ده گؤتورسونلر فیلمی. گؤر نه قدر بافنده زحمت چکیب بونا. دنه به دنه جیره ووروب بونا. بو دا 50 در گردیدیر. مراغدا تولید اولوبدور. بیر ده بیریمیز وار، بیر یاریم بیر یاریمیز وار، دو ده دو واریمیزدیر. سه ده سه وار، چهار ده وار، پنج در وار. بیزدیر. هانسینی ایسته‌سه‌لر، آماده‌دیر.